حدیث دے اندر رد ہو گیا ناسبیاں دا جڑے جھوٹا عقیدہ فلاؤندے ان علی لم یکن مصیبن فی حروبے. ہر مدرسے پڑھا رہا ہے کہ نہیں علی نہیں سی نا جنگاں دے حق تے. فرمایا او سارے ناسبی ہے بے ایمان اور اوندا رد اس حدیث نے کرتا. تسی کی فیصلہ کرنا رسول کر چکا بے جدر مارا او جنت دا رستہ ہے او حق دا راہ ہے قدری صحیح ہے باقی غلط ہے. حدیث امبار دے سلسلے جی کہ او خود مندہ بندہ تہاڈے صفائی دین دی او آپ کہندا فخر نہ کہ میں ماریا. اے 2800 نمبر 2800 اور سلسلہ تو حدیث صحیح علی پنجویں جلد خود بیان کرے فخر نہ کہ میں عمار نو ماریا. تے ماریا کیوں؟ فرمایا امام احمد رضی اللہ عنہ سال صاحب لے آئے کہ سمیت عمار ابن یاسر یکوفی عثمان یشتن بالمدینہ. اے کئی ناراض ہونا تسی آندے جی حضرت عثمان دے خلاف صحابہ صحابہ سی کوئی سبائی نہیں سی نہ کوئی یہودیاں دا فضل صحابہ ناراض سی جنہ تو حضرت عمار بھی سی. کیا تو کیوں عثمان پہلے لوگوں ہٹا کے یہو جہاں لائق مقرر کیتے کوئی شراب پین دیا تو کہندا ہو ابو غادیہ کہ میں ایک دن عمار بن یاسر نو سنیا جو حضرت عثمان رضی اللہ عنہ برا پلا کہہ رہا سی کہ انہیں حکومت خراب کر دی. کالا فتوا تو بالقتل میں اس ویلے یہ فیصلہ کر لیا تو تینوں نہیں میں زندہ چھڑنا. کل تو لائن ام کنا اللہ من کر افرنا کہ مینو اگر رب نے موقع دیتا تو میں تیرا نہیں بڑوں گا. اے ابو غادیہ بھی ایسے گروہ دا. فلما کانا یوم صفین جال عمار حمل الناس جتنے جنگ صفین ہوئی علی عمار بہادری نے حملے کر لا ادھر ادھر ہاں فکیلا ہاضا مار لوگوں نے دسیا کیا مار ہے پر ہے تو فرد تم بین رہا تین بین ساک ہے میں پھر وہ جڑیاں نا انتریاں اور انہیں ٹانگاں دے درمیان تھوڑا جہا ویکھیا ایتھوں ٹال ہٹی ہے. کالا فحمل تو علیہ فتن تو فی رکبہ تھی میں حملہ کیتا اور وہ پھر گھٹنے چ نیزا ماریا. کالا فوقع قتل تو ڈگ گیا میں انہوں قتل کیتا. لوگوں نے آکھا قتل تا عمار بن یاسر عمار بن یاسر تو قتل کیتا اور نال عمر بن عاص نوں دسیا تو کہن لگے رسول اللہ نے تے فرمایا پائی تو تے فخر کردا آ گیا نا حضور تے فرمایا قاتل عمار دا صالب فی النار. اے دوجی حدیث کہ عمار نوں جڑا بندہ قتل کیا وہ گروہ سی نا اے نام رد کیا کہ قاتل جڑا ہونا نا اور جنہیں وہ ہتھیار اتارنے دوزخ تو تے وہ ہاں اس وے پھر جڑا عمر بن عاص نوں لوگوں نے آکھا واز انت قاتل لڑن تے تم ہی ڈیا مارنا حضرت علی دے نال جنگ تو بھی کر رہا میرے معاویہ نے انہیں آخیا انہیں مکالا قاتل و سالب جنگ لڑن لڑی نہیں کیا انہیں یہ جان چھڑا لی قاتل کیا قاتل ہے ابو الغادی میں قاتل نہیں جنگ لڑنے قاتل نہیں. پھر حضور نے فرمایا کہ قاتل جڑا نا وہ جہنمی اردوس ہی. ہاں اس نازن صحیح اے ان 18-19 تو چل کے چل دی 20 تک اتنے پھر آدھے کہ ابن حضر رحمت اللہ علیہ نے مکر سے نہ سکے صحابہ کہ قاتل ہوئی ابو الغادی ابو الغادی الجوہنی سار بیتے رضوان والا تو ابن حضر رحمت اللہ علیہ امام نبی کو بڑا اچھا تہار ہے کہہ دو یار اجتہادی غلطی ہوئی ہے گئے سارے صحابہ سی سمجھنے سے غلطی ہوئی انہوں نے ایک ثواب ملنا وزن و بصحابہ سی تلک الحروب انم کان فیہا متاورین انہاں ساریاں جنگاں صحابہ کرام دے بارے خیال ہے یا بے سمجھ دا فرق ہو گیا ولی المجتہد مختہ اجر اے حکومتی پروگنڈا کہ غلط کم بھی کرے نہ کوئی آدمی اجتہاد نہ تو انہوں ایک ثواب ملنا وَإِذَا ثَابَتَ عَذَا فِي أَكْحَادِ النَّاسِ جدو عام لوگوں لیے قانون ہے حسبوت والے صحابہ کا طریقہ رہولا جی صحابی کو ادان ہوئے وہ بہت بہتر ہے کہ انہیں اتحاد کیتا سواب ملو علامہ البانی لکھ دیا اقول ہذا حق بالکل ٹھیک ہے کہ اتحاد کرے تو غلطی سواب ہے لیکن تطبیق والا کل فرد من افراد ہے مشکل مگر ہر صحابی تے کلے کلے تینوں لاؤنا جڑا نا بہن نے بھی اتحاد کیتا تینوں سواب ہے یہ مشکل گل ہے حدیثاں نال ٹھٹھا کرنا لیکن یلن تناقض قاعدہ المذکورہ مسئلہ حدیث ترجمہ تسی خطا اتحادی بنا کے ثواب دین دے جے حدیث رسول اللہ دی کہہ رہی ہے قاتل مارتا جہنم چا یہ آپس ٹکراؤن لیاں گلا تواڈے قاعدے سنبھالنے کہ حدیث سنبھالنی ہے اذ لا یمکن القول بینا بغادیت القاتل عمار ماجور لان قتل مجتہد کیونکہ یہ تو گل ہونی بنتی کہ ابو الغادیہ نے اتحاد نہ مارا سے انہوں ثواب ثواب ہوں تو حضور دوسرے کیوں کہیں گے وہ رسول اللہ صاحب نے یقول قاتل عمار فی النار حضور ثواب بھی دیا جہنم پہ جنڈا ہے کہ وہ دوزخ جائے بس سواب قال القاعدہ صحیح الا ما دل دلیل القاتل خلاف ہے آدھے اس تو پتا کی لگا کہ عام حالات سے قاعدہ ٹھیک ہے کہ کسی نے اگر سوچا غلطی ہوگی سواب ہے غلطی ہے مگر جتھے پکی دلیل آ جائے خلاف کہ اتنے اتحاد کوئی نہیں بالکل اللہ رسول اللہ فیصلہ کے جہنمی ہے اتنے نہیں یہ کم چلنا فیستثنا ذلک منہا انہوں بچوں پھر اس اصول چو کرنا پینا اتنے اتحاد نہیں بننے کما ہوا شان ہونا جیسا کہ اتنے معاملہ کہ تہاڈا یہ بنیا قانون اپنا
ادھر حدیث پاک وہاں خیر من ضرب الحدیث صحیح بیا اس تو اپنے مصنوعی قیدیانا صحیح حدیث نو رد نہ کرو منو کہ ابو الغادیہ جڑا پاویں بیت رضوان سے اللہ دے رسول نے واضح کہتا کہ مار دا قاتل اور لباس زہرا جہنمی اے آیت تہاڈے سامنے پڑھ کے سی جل اٹھا لو سب دے کتب خانے سے بند کر کے رکھیاں پڑھنا ہی توفیق نہیں ہوندی اس تو مار دا قاتل حضور نے فرمایا جہنمی یسار نہ ابو الغادیہ کنیت باج دربارہ چاہوں باز قاتل امار بل باپ قاتل امار دروازے سے کھڑا کسے گولی نہیں ماری بے تو کدا انعام لانا مرحبا کہہ کہہ بٹھاؤں دے سی ایڈے وڈے صحابی دا قاتل جلی حدیثاں تو سن چکے کہ اللہ دے رسول اللہ علیہ السلام کی فرمایا کوئی خیال اے ہن تہاڈے سامنے امام ابن قیل اے او جنہاں تو وڈا ساڈا با ابا او اجداد کوئی نہیں باقی لوگاں نوں ناراضگی ہو گئی اہل حدیث دا سارا ہی ہے ابن تیمیہ ابن قیم اے او امام آ جنہاں پاروں سارا دین اسیں حق انہاں لکھیا یار انہاں لحاظ نہیں کہہ سکدے اے مختر سوائے کر مرسلہ الجہمیت والمعتلہ امام لکھ لیں اے بیچے 13 صفحہ کہ تعویل باطل نے دین غریب خراب کیتا ایت سامنے آئی حدیث آئی توبہ نہ کچی کوئی نہ کوئی دا مطلب الٹا بنا دیا فرمان دے وَمِنَتْ تَعْوِيلِ الْبَاطِلِ تَعْوِيلُ اَحْلِ سَامْ قَوْلُ صلی اللہ علیہ وسلم لَمَّارْ تَقْتُ الْقَلْفِيَةُ الْبَالِ کہ جدو امار عمر بن یاس دے سامنے امیر معاویہ دے سامنے آ گیا کہ تسی امار نو قتل کر بیٹھے کام بجان دے توبہ اسے وقت ہر سر دے کہ غلطی ہوئی پھر ہوندا کہ اجتہاد یا تلا زبیر ورگا ضرور گل ہوندی فرمایا باطل تاوی ایسا غلط مانا حضور دے قول دا کرے فقالو نحن لم نقتل اسانی انہوں قتل کیتا انما قتل من دا بی حتا او کا بینا رما ہے او دا قاتل ہوا جڑا نال لیا تے ساڈے نیزے اندے کے کھڑا کرتا اس تو ماریا گیا تے قتل ہو دے میں علی ہاں دے تاویل باطل ایسی بےہودہ تشریح اور ایسا غلط مانا جڑا کوئی بھی نہیں سوچ سکتا بھی جدے نال ہو کے کوئی لڑتا اور نال حضور نے بھی کیا بھی جدھر بلاؤ گا وہ جنت بلاؤں گا کدھر سے بلی جی اطاعت کر ہاں نری ہونے سے بھی گل نہیں رہی بھائی باغی چولا کھول کے کہ جنت کی طرف بلایا گا اور وہ قاتل آگ کی طرف بلائے گا اس تو دو داغتوں کا فرق ہے ایک علی ال بلا رہا ایک خود ہی بغاوت ال بلا رہا فرمایا وہاد التاویل مخالف الحقیقت لفظ و ظاہری یہ تشریح جڑی امیر معاویہ نے کی اس لفظ دے ظاہر دے بھی خلاف ہے حقیقت دے خلاف قاتل وہ ہوندا جڑا اپنے ہاتھ نہ ماردا نال لے اونا فین اللذی قتلہ ہو والذی باشر قتل قاتل وہ جنوں دنیا سمجھ جڑا قتل دا کم کیتا جنے ماریا لا منستن سر ابے اونوں کدی کسے قاتل نے کیا جڑا مدد لیندا بے میرے نال آ میری امداد کر او قاتل ہوندا او دے نوں تے سچ تے سمجھ کے او دے نال ہوندا قاتل او مارن والا ولی ھذا رد علی من هو اولا بالحق والحقیقت من اے ہتھوڑا علی نے جڑا ماریا سر تے امیر معاویہ دے فرماؤں دے پھر وہ جڑا حق تے سی نا کہ جیسے کو سچا دین سی انہیں پھر وہ جواب دیتا فقالوا افائکم رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ ملذین قتلوا حمدہ وشوا راما جی تہاڈی یہ منطق صحیح ہے تو کیا پھر رسول اللہ رب دے صحاب حمدہ تے نال جڑے 70 شہید ہوئے میدان انہوں نے قاتل پھر نبی پاک کر پھر میں نہ ایک جڑا نال لیا سی وہ قاتل ہے یا مکے دے کافر کافر لینما تو بے متا کم تحت سیف المشرکین گل تے پھر امیر معاویہ نے لانی تے پھر یہی کہو بے رسول اللہ نال لیا سی انہوں نے کافران دی تلوار آگے کھڑا کیتا حضور مجرم ہے کوئی کہہ سکتا تو بات اندا تاویل بات کلو سدا کر لی اور وہ جنہیں مگر لگے سی تب میں آنا کہ جماعتاں فتنہ بن گئی اے جماعت سلامی چاہے فلان چاہے پھر امیر جماعت تاندری کردا انا دس رہا کہ بالکل غلط کر رہا اسی جماعت چاہیں شامی جماعت بن چکے تھی کسی نے اسے نہ کیا پلیا مانسا جڑا نہ لیا وہی کدی قاتل ہوں گا نہیں نچن لگ پائے واہ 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 یار امیر معاویہ نے مسئلہ حل کرتا بھی قاتل علی جڑا نہ لیا توبہ توبہ دین خیر بن گیا ٹھٹھا بن گیا اے تو اڑے سامنے امام ابن کثیر ہے البدایہ ورنہ 14 جلدہ تاریخ امام نے انہوں آنی کی بتا بھائی مولوی اسحاق پاگل نہیں مولوی اسحاق اہل سنت دے مسلک نوں اہل تشیع نوں رفض نوں سب نوں پڑھیا جاننا کہ حق کی ہے اور آنا میدان چاہو ایویں پرو بکھنڈے وہ فلانا برائے جنا کچھ نہیں میرا کوئی بگاڑ نہیں سکتا نہ میں کوئی نہ چیزاں لحاظ کر رہا میرے سامنے صرف اللہ دی رضا میں علم اگر پڑھیا نہ خدا جاندا نہ دنیا کماؤڑی نہ لعنت بھیجنا یہ امام صاحب خطاب صاحب جڑا دین حق بیان کرن تو روکن اے 7 جلد ہے اور امام میرے جی لکھ دے 188 سوال وہذا مقتل عمار ابن یاسر رضی اللہ عنہ امیر المومن علی ابن ابی طالب اے آندے میں بیان لکھ رہا حضرت عمار بن یاسر دا جڑے امیر المومن علی ابن ابی طالب دے راز قتل اہل شام جنہوں نے شامیاں نے ماریا و بانا و زہرا بزار سر و مخبرہ بہ رسول صلی اللہ علیہ وسلم میں نے تک تلو الفیات البالیہ اے بیان آندا تد لکھ رہا
ਜਿਵੇਂ ਰਫਾ ਜਨ ਦੀ ਹਦੀਸਾਂ ਦੀ ਤਸ਼ਰੀਹ ਕਰਦੇ ਨੇ ਨਾ, ਇੱਦਾਂ ਇਹਨਾਂ ਹਦੀਸਾਂ ਦੀ ਕਰਨੀ ਪੈਣੀ। ਇਹ ਹਦੀਸਾਂ ਲੁਕਾਇਆ ਨਹੀਂ ਗੱਲ ਬਣੀ, ਅੱਧਾ ਦੀਨ ਲੁਕਾਉਂਦੇ ਜੀ ਤੁਸੀਂ। ਇਹ ਤਾਰੀਖ ਹੁੰਦੀ ਤਾਂ ਅਸੀਂ ਸਿੱਟ ਦਿੰਦੇ ਪੜੇ, ਹਜ਼ੂਰ ਨੇ ਖਬਰਾਂ ਦਿੱਤੀਆਂ। ਇਹ ਬਿਆਨ ਕਰਨਾ ਵੀ ਉਹ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਕਾਤਲ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਉਹਦੇ ਨਾਲ ਫਿਰ ਜ਼ਾਹਿਰ ਹੋ ਗਿਆ ਔਰ ਸਾਹਮਣੇ ਆ ਗਿਆ ਉਹ ਰਾਜ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਖਬਰ ਦਿੱਤੀ ਸੀ ਕਿ ਮਾਰ ਨੂੰ ਬਾਗੀ ਟੋਲਾ ਕਰੂਗਾ। ਬਾਬਾ ਨਾ ਬਜ਼ਾਲਿਕਾ, ਸੁਣ ਲਓ ਇਬਨ ਕਸੀਰ ਤੋਂ ਵੱਡਾ ਕੋਇਲ ਹਦੀਸ ਲਿਆਓ, ਬਾਬਾ ਨਾ ਬਜ਼ਾਲਿਕ ਅਮਾਰ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਨਾਲ ਇਹ ਗੱਲ ਬਿਲਕੁਲ ਕਲੀਅਰ ਹੋ ਗਈ। ਅੰਨਾ ਅਲੀਅਨ ਮੁਹਿਕ ਕਿਹੜੀ ਹੱਕ ਤੇ ਵਾਨਾ ਮੁਆਵੀਆ ਤਾਂ ਬਾਗਨ, ਮੁਆਵੀਆ ਬਾਗੀ। ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦਾ ਫੈਸਲਾ ਲੰਮੀ ਚੌੜੀ ਜਿਸਰੀ ਜਿਹੜੀ ਵਕਤ ਹੁੰਦਾ, ਇੱਕ ਇੱਕ ਕਿਤਾਬ ਪੂਰੀ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾਉਂਦਾ। ਦੀਨ ਨਾਲ ਠੱਠਾ ਬਣਾ ਲਿਆ, ਜਿਹੜੀ ਮਸਜਿਦ ਸੱਜ ਲਓ ਫਲਾਣੇ ਨੂੰ ਤਕਰੀਰ ਕਰਦਾ ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਤੇ, ਇਹ ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਕੀ ਜਾਣਦੇ? ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਵੀ ਉਹ ਕੌਣ ਸੀ, ਕੀ ਸੁਣੀਆਂ ਗੱਲਾਂ, ਉਹੀ ਤਾਰੀਖਾਂ ਝੂਠੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਉਹ ਬਹਿ ਕੇ ਆ ਜਾਂਦੇ। ਫਿਰ ਕੋਈ ਹਦੀਸ ਦੇ ਦਫਤਰਾਂ ਰਜੂ ਕਰੋ। ਇਹ ਇਮਾਮ ਸ਼ੌਕਾਨੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਹਰ ਵਕਤ ਹਰ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਨਾਇਲ ਉਲ ਅਵਤਾਰ, ਅੱਠ ਜਿਲਦਾਂ ਕਤਰ ਦੇ ਕਾਦਿਲ ਕਜ਼ਾ ਸੀ ਉਸ ਜ਼ਮਾਨੇ 'ਚ ਜਦੋਂ ਇਮਾਮ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਬਦੁਲ ਵਹਾਬ ਯਮਨ ਨਜਦ, ਇਹ ਯਮਨ ਸੀ, ਹਰ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਇਸਮਾਇਲ ਸਨਾ ਸੀ, ਤਿੰਨ ਮੁਹੰਮਦ ਅਰਬ 'ਚ ਹੋਇਆ। ਮੈਂ ਇਲਮ ਦੀ ਬਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਜਿਹਨੇ ਦੀਨ ਸਹੀ ਸੁਣਨ, ਐਵੇਂ ਸੁਣੀਆਂ ਸੁਣਾਈਆਂ ਗੱਲਾਂ ਛੱਡੋ ਕਿ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਬਦੁਲ ਵਹਾਬ ਨੂੰ ਅੰਗਰੇਜ਼ਾਂ ਨੇ ਖੜਾ ਕੀਤਾ, ਬਕਵਾਸ ਕਰਦੇ ਕਿ ਲੋਕ ਸਹੀ ਨਾ ਪੜ੍ਹ ਜਾਏ। ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਬਦੁਲ ਵਹਾਬ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਹੁਣ ਛਪ ਕੇ ਆ ਗਈਆਂ, ਉਹਦੀ ਔਲਾਦ ਦੀਆਂ ਆ ਗਈ, ਪਹਿਲਾਂ ਤਾਂ ਕਿਸੇ ਦਾ ਚੱਲ ਜਾਊ ਦਾਸ ਰਹੇ, ਹੁਣ ਕੀ ਹੈ? ਪੜ੍ਹ ਕੇ ਵੇਖੋ ਕਹਿ ਲੈ ਸੁਣਨ ਦੀ ਕਿਸੇ ਗੱਲ ਤੋਂ ਹਟਿਆ, ਪੱਕੇ ਕਹਿ ਲੈ ਸੁਣਨ ਤਾਂ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਤੇ ਪੈਰੋ, ਵਹਾਬੀ ਵਹਾਬੀ ਵਹਾਬੀ। ਉਹ ਨਜ਼ਰ 'ਚ ਇਹ ਮੁਹੰਮਦ ਯਮਨ ਕਤਰ ਔਰ ਉਹ ਸਨਾਤ, ਤਿੰਨੇ ਮੁਹੰਮਦ ਬਿਲਕੁਲ ਤੌਹੀ, ਐਸੀ ਲਿਖੀ ਹੈ ਕੁਰਾਨ ਦੇ ਮੁਤਾਬਕ, ਐਸਾ ਹਦੀਸਾਂ ਨਾਲ ਮੋਤੀ ਪਰੋ। ਇਹ ਸੱਤਵੀਂ ਜਿਲਦ ਇਮਾਮ ਸ਼ੌਕਾਨੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਜੀ, ਔਰ ਇਹਦੇ ਅੰਦਰ ਇਮਾਮ ਲਿਖਦੇ ਹਰ ਵੇਲੇ ਫਤਵਾ ਦੇਣਾ ਨਾ ਨਹਿਰੁਲ ਅਵਤਾਰ ਕੱਢੋ। ਬਈ ਨਹਿਰੁਲ ਅਵਤਾਰ ਪੜ੍ਹੋ ਤਾਂ ਪਤਾ ਲੱਗੇ ਨਾ ਵੀ ਹੱਕ 'ਤੇ ਕੌਣ। 175 ਸਵਾ ਰਸੂਲ ਕਰੀਮ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਗਲੇ ਟੋਲੇ ਦੀ ਗੱਲ ਅਗਲੇ ਜਿਵੇਂ ਆਉਣੀ, ਜਿੱਥੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਖਾਰਜੀਆਂ ਦਾ ਟੋਲਾ ਨਿਕਲਣਾ ਅਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਤਲ ਉਸ ਬੰਦੇ ਨੇ ਕਰਨਾ ਜਿਹੜਾ ਹੱਕ 'ਤੇ ਹੋਣਾ, ਜਿਹੜੇ ਪਹਿਲੇ ਦੋ ਗਰੋਹ ਬਣੇ ਹੋਣੇ ਨਾ ਹਜ਼ਰਤ ਮੁਆਵੀਆ ਹਜ਼ਰਤ, ਉਹਨਾਂ 'ਚੋਂ ਜਿਹੜਾ ਹੱਕ 'ਤੇ ਹੋਣਾ ਔਲਾ ਹਮਾ ਬਿਲ ਹੱਕ, ਉਹਦੇ ਹੱਥੋਂ ਖਾਰਜੀ ਮਰਨੇ। ਇਹ ਵੀ ਹਜ਼ੂਰ ਨੇ ਕਹਿ ਦਿੱਤਾ ਸੀ ਅਮਾਰ ਦੀ ਤਰ੍ਹਾਂ। ਤੇ ਇਮਾਮ ਲਿਖਦੇ ਫੀ ਹੈ ਦਲੀਲ ਅਲਾਨਾਹੁਮਹਿਕੂਨ, ਹੱਕ ਬਾਤਲ ਦਾ ਨਾਂ ਨਾਲ, ਹੱਕ ਬਾਤਲ ਕੁਫਰੇ ਸਲਾਮੂਆਂ ਦੇ ਸੱਚੇ ਝੂਠੇ ਨੂੰ, ਇੱਕ ਪਾਸੇ ਸੱਚ ਹੈ ਹੱਕ ਹੈ, ਦੂਜਾ ਗਲਤ ਹੈ ਬਾਤਲ, ਐਵੇਂ ਗੱਲ ਬਣਾ ਬਾਤਲ ਨਾ ਕਹੋ, ਬਾਤਲ ਹੈ ਗਲਤ ਕੰਮ। ਪਰ ਮੈਂ ਹੋਇਆ ਇਸ ਹਦੀਸ 'ਚ ਵੀ, ਕਿਉਂਕਿ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੇ ਉਹ ਖਾਰਜੀ ਮਾਰਿਆ, ਇਹਦੇ ਦਲੀਲ ਨਿਕਲੀ ਕਿ ਅਲੀ ਔਰ ਜਿਹੜੇ ਉਹਦੇ ਨਾਲ ਸੀ ਹੁਮੁਲ ਮੁਹਿਕੂਨ, ਹੱਕ 'ਤੇ ਉਹ ਸੀ, ਵ ਮੁਆਵੀਆ ਵ ਮਮਾਹੂ ਹੁਮੁਲ ਮੁਬਤਲੂਨ, ਮੁਆਵੀਆ ਔਰ ਇਸਕੇ ਸਾਥੀ ਸਭ ਬਾਤਲ ਪਰ ਥੇ। ਵਹਾਜ਼ ਅਮਰੁੱਲਾ ਯਮਤਰੀ ਫੀ ਮੁਨਸਿਫ ਵਲਾ ਯਾ ਬਾ ਮੁਕਾਬਿਰ ਮੁਤਾਸਿਫ, ਹੁਣ ਇੱਕ ਹੀ ਰਾਹ ਰਹਿ ਗਿਆ ਵੀ ਕਹਿ ਦਿਓ ਅਸੀਂ ਬਰਾਇਲਰਾਂ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਨਵੇਂ ਹਾਂ, ਸਾਡਾ ਕੋਈ ਇਮਾਮ ਨਹੀਂ। ਇਹ ਇੱਕ ਤਰੀਕਾ ਰਹਿ ਗਿਆ ਵੀ ਸਾਰੇ ਆਲਮਾਂ ਤੋਂ ਮੁੱਕਰ ਜਾਓ, ਨਵਾਂ ਕੋਈ ਗਰੋਹ ਜੰਮ ਪਾਓ, ਫਿਰ ਤੁਹਾਡੇ ਮਸਲੇ ਚੱਲਣੇ ਨਹੀਂ ਤੇ ਹੁਣ ਭੱਜਿਆ ਨਹੀਂ ਜਾਣਾ। 1400 ਸਾਲ ਦੇ ਆਲਮ ਰੱਖਣੇ ਪੈਣੇ ਆ ਔਰ ਫਿਰ ਵਿਖਾਉਣਾ ਕਿ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਹਰ ਮਸਲੇ 'ਚ ਬਕਵਾਸ ਕਰ ਰਹੇ ਤੇ ਕਿਸੇ ਇਮਾਮ ਨੇ ਕੀਤੀ ਹੈ। ਫਰਮਾਉਂਦੇ ਇਹ ਗੱਲ ਜਿਹੜੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸੀ ਹੈ ਕਿ ਹੱਕ ਅਲੀ ਨਾਲ ਸੀ ਅਤੇ ਮੁਆਵੀਆ ਬਾਅਦ, ਇਹ ਇੱਕ ਐਸੀ ਸ਼ਾਇ ਆ ਲਾ ਯਮ ਤਰੀਫ ਹੈ ਮਨੁੱਖ, ਹੱਦ ਕਰਕੇ ਇਮਾਮ ਸ਼ੌਕਾ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ, ਇਹਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਮੁਨਸਿਫ ਆਦਮੀ ਜਿਹੜੇ ਰਾਈ ਵੀ ਹੈ ਨਾ ਇਨਸਾਫ ਦੀ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਇਹ ਕੋਈ ਝਗੜੇ ਵਾਲੀ ਗੱਲ, ਵਲਾ ਯਾ ਬਾ ਇਲਾ ਮੁਕਾਬਿਰ ਮੁਤਸਰ, ਔਰ ਇਹਦਾ ਇਨਕਾਰ ਸਿਰਫ ਉਹ ਕਰੂਗਾ ਜਿਹੜਾ ਹੱਕ ਧਰਮ ਆ ਜ਼ਿੱਦੀ ਆ, ਸੌ ਖਾਧੀ ਵੀ ਸੱਚੀ ਗੱਲ ਨਹੀਂ ਮੰਨੀ। ਵ ਕਫਾ ਦਰੀਨ ਅਲਾ ਜ਼ਾਲਿਕ ਹਾਜ਼ਾ ਹਾਜ਼ਰ ਹਦੀਸ ਹਦੀਸ ਯਕਤੁਲਮ ਮਾਰਨ ਲਫਿਆਤੁਲ ਬਾਗਿਆ ਵਾ ਸਹੀ ਆਉਂਦੇ। ਇਹ ਹਦੀਸ ਵੀ ਇਹਦੀ ਦਲੀਲ ਆ ਕਿ ਹੱਕ ਵਾਲਾ ਉਹਨਾਂ ਖਾਰਜੀਆਂ ਨੂੰ ਮਾਰੂਗਾ, ਅਤੇ ਉਹ ਅਮਾਰ ਵਾਲੀ ਹਦੀਸ ਸੀ ਜਿਹੜੀ ਸਹੀ ਬੁਖਾਰੀ 'ਚ, ਇਹ ਦੋਵੇਂ ਕਲੀਅਰ ਕੱਟ ਦੱਸਦੀਆਂ ਕਿ ਹੱਕ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਸਿਰ ਸਾਥੀਆਂ ਨਾ, ਬਾਕੀ ਬਾਗੀ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲਾਂ।